والشمس تجري لمستقر لها، ذلك تقدير العزيز العليم۔ روچ انت کہ چکریت و کئیت وتی اشتگیں جاگہا، اش انت زبردست و زبریں زانتکار جتگیں و داشتگیں اندازہ۔ بزاں روچ وتی ہما مدار و حد تہا چکریت کہ اللہ پہ آئی داشتگ و چہ آئی سر نگوزی، دیما نگوزی۔ و دومی معنی ہمش انت کہ آ وتی اشتگ و دارگ جاگہا رو و آئی دارگ جاگہ عرش چیریں۔ حدیث تہا کیت کہ ابو ذر رضی اللہ عنہ روایت کن کہ من واجہ صلی اللہ علیہ وسلم ہمراہ اتاں، ما مسیت ء روچ ایر روگ نزیکا، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم گوشت، اے ابو ذر، تو زانے کہ روچ کجا ایر رو؟ من گوشت، اللہ و آئی رسول جوان زاننت، شر زاننت۔ واجہ درائینت صلی اللہ علیہ وسلم، روچ روت تاں کہ عرش چیرا و ہمودا سجدہ کن۔ و دگہ روایتے تہا کیت، آ گوشیت کہ من واجہ ہمے آیت بابت جست کت، بزاں روچ دارگ جاگہ کجامیں؟ گڑا واجہ فرمان کت کہ آئی اشتگ و دارگ جاگہ عرش چیریں۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورۃ یاسین۔